فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ استعمال کرنے سے 1 منتھ میں 10 kg تک آپ اپنا وزن کم کر سکتے ہیں۔ سب سے کم دام میں ویٹ لاس کا طریقہ ہمارے یہاں موجود ہے، وہ بھی نو سائیڈ افیکٹ، نو ڈائٹ، نو ایکسرسائز کے ساتھ۔ آج ہی کانٹیکٹ کریں فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ سے اور اپنے آپ کو خوبصورت بنائیں۔ فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ، گولڈن ہیٹس کالونی، پلر نمبر 213، راجندر نگر، حیدرآباد، 8142877400۔ شہر کے نواحی علاقوں میں تالابوں میں چھوڑی جانے والی گندگی ضلع رنگا ریڈی میں زیر زمین پانی کو آلودہ کر رہی اور اس کے شہریوں پر منفی اثرات مرتب ہونے لگے ہیں، لیکن اس کے باوجود حکومت و محکمہ ماحولیات و دیگر متعلقہ ادارے جات سے مکمل خاموشی اختیار کی گئی ہے، جو کے مستقبل میں خطرناک ثابت ہونے کا اندیشہ ہے۔ بتایا جاتا ہے کہ حکومت نے جن صنعتی اداروں کو ماحولیاتی آلودگی پھیلانے والے اداروں کی فہرست میں شامل کیا ہے، ان کارخانوں کو اب بھی چلایا جا رہا، جو افسوسناک ہے۔ متحدہ رنگا ریڈی کے علاقوں کتور، ایلیکٹا، کاٹیدان، تانڈور، ڈگا، کیشم پیٹ و دیگر علاقوں میں سیلنگ کے لیے تیار کی جانے والی جپسم صنعتوں کی جانب سے آلودہ پانی تالابوں میں بہایا جانے لگا ہے، جو کہ زیر زمین پانی کو آلودہ کر رہا اور ماحولیات کے تحفظ کے لیے جدوجہد کرنے والوں اور تنظیموں کے ذمہ داروں نے متعدد شکایات کی ہیں کہ پانی آلودہ ہونے سے بچوں اور حاملہ خواتین کو مسائل کا سامنا کرنا پڑ رہا۔ اس کے باوجود کسی ادارے یا محکمے کی جانب سے کوئی سرکاری مدد عوام کو نہیں ملی ہے۔ تلنگانہ ہائی کورٹ نے ریاست بھر میں اساتذہ کے تبادلوں کے عمل کو روک دیا ہے اور تبادلوں کے لیے حکومت کی جانب سے جاری کردہ GO 5 اور اس میں ترمیم کردہ GO 9 پر عمل آوری پر روک لگا دی۔ چیف جسٹس اجل بھویان اور جسٹس تکارام جی پر مشتمل بینچ نے عبوری حکم جاری کرتے ہوئے GOs پر 14 مارچ تک روک لگا دی ہے۔ ہائی کورٹ نے اس خصوص میں چیف سیکرٹری، محکمہ تعلیم کے سیکرٹری، ڈائریکٹر اور سیکرٹری جنرل ایڈمنسٹریشن ڈپارٹمنٹ کو جوابی حلفنامہ داخل کرنے کی ہدایت دی۔ ہائی کورٹ نے ایم سکوبائی سمیت 5 اساتذہ کی طرف سے دائر کیس کی سماعت کرتے ہوئے یہ عبوری احکامات جاری کیے اور کیس کی سماعت 14 مارچ تک ملتوی کر دی۔ نامعلوم چوروں نے ہٹاچی ATM توڑ کر بیٹریاں چوری کر لی۔ سنگاریڈی ضلع کے پٹنچیرو منڈل کے اندرشام گاؤں میں یہ واقعہ پیش آیا، جہاں پر نامعلوم افراد نے ہٹاچی ATM کو توڑ دیا اور چوروں نے ATM سے جڑی 3 بیٹریاں چوری کر لی۔ پولیس نے اس سلسلے میں ایک کیس درج کر لیا ہے اور تحقیقات شروع کر دی۔ بھارت راشٹر سمیتی BRS کے لیڈر و تلنگانہ کے وزیر KT راما راؤ نے الزام عائد کیا کہ IT، CBI اور ED جیسی ایجنسیاں BJP کی سب سے بڑی کٹ پتلیاں بن چکی ہیں۔ ان کا بیان BBC انڈیا پر انکم ٹیکس کے دعووں کے تناظر میں آیا ہے۔ انہوں نے ٹویٹ کیا کہ حیرت کی بات ہے، چند ہفتے قبل ہی BBC نے مودی پر دستاویزی فلم نشر کی اور اب IT نے اس پر دعویٰ کیا۔ IT، CBI اور ED جیسی ایجنسیاں BJP کی سب سے بڑی کٹ پتلی بن کر مذاق کا موضوع بن گئی ہیں۔ انہوں نے اس ضمن میں ٹویٹ کیا ہے۔ وزیر KTR نے مرکزی حکومت کے رویے پر سوال اٹھایا اور پوچھا کہ کیا IT ہنڈنبرگ کمپنی پر دعویٰ کرے گی جس نے اڈانی اسٹاک کے بارے میں رپورٹ دی تھی، یا پھر کمپنی کو ٹیک اوور کرنے کی معاہدے کو کوشش کی جائے گی۔ عثمانیہ ہاسپٹل کے مردہ خانے کی جدید کاری کا کام تیزی سے جاری ہے۔ فی الحال عثمانیہ ہاسپٹل مردہ خانے میں روزانہ 10 سے 12 پوسٹ مارٹم کیے جا رہے ہیں، جبکہ مردہ خانے میں 20 تا 30 لاشیں رکھنے کی گنجائش ہے۔ دن بدن لاشوں کی تعداد میں اضافہ ہو رہا اور انہیں محفوظ رکھنے کی گنجائش کم ہونے سے نہ صرف پوسٹ مارٹم میں تاخیر ہو رہی بلکہ لاشوں کی حفاظت بھی مسئلہ بن گئی ہے، جس کے مد نظر رکھتے ہوئے حکومت نے ریاست کے تمام مردہ خانوں کو جدید تقاضوں سے لیس کرنے کے اقدامات کا آغاز کر دیا ہے۔ عثمانیہ ہاسپٹل کے حدود میں تقریباً 1.5 ایکڑ رقبہ اراضی پر مردہ خانہ تعمیر کیا جا رہا ہے۔ اس کے لیے تلنگانہ حکومت نے 5 کروڑ 9 لاکھ روپے کے فنڈز جاری کیے ہیں۔ 6 ماہ قبل شروع ہونے والے مردہ خانے کا تعمیری کام تیزی سے جاری ہے۔ اس وقت مردہ خانے میں 20 تا 30 لاشیں محفوظ رکھنے کی گنجائش ہے۔ جدید مردہ خانے کی تعمیر سے 70 لاشیں محفوظ رکھنے کی گنجائش فراہم ہوگی۔ سپریم کورٹ نے حیدرآباد کرکٹ ایسوسی ایشن کمیٹی کو تحلیل کر دیا ہے۔ موجودہ کمیٹی کی جگہ سپریم کورٹ نے سابق جج جسٹس لو ناگیشور راؤ کی سربراہی میں ایک رکنی کمیٹی تشکیل دی ہے۔ سپریم کورٹ نے واضح کر دیا کہ اب سے HCA کے معاملات ایک نئی کمیٹی دیکھے گی۔ جسٹس ناگیشور راؤ کمیٹی کے رپورٹ کے مطابق مزید احکامات جاری کیے جائیں گے۔ جسٹس SK کول، جسٹس منوج مشرا اور جسٹس اروند کمار کی سربراہی والی بینچ نے حیدرآباد کرکٹ
क्रिकेट एसोसिएशन बमुकाबला चारमीनार क्रिकेट क्लब केस में ये हुक्म दिया है। मुत्तहिदा अरब इमारात यूएई ने तुर्की में गुज़िश्ता हफ्ते आने वाले 7.8 शिद्दत की तबाहकुन ज़लज़ले के मुतासरीन की मदद के लिए सबसे बड़ा फील्ड अस्पताल खोल दिया है। इमारात न्यूज़ एजेंसी ने खबर दी है कि तुर्किया में गाजी अतनाब के ज़िले इस्लाही में इमारात रिलीफ फील्ड अस्पताल ने ज़लज़ले से मुतासर अफराद को नफ्सियाती बहाली समेत तिब्बी देखभाल की खदमात मुहैया करना शुरू कर दी हैं। तुर्किया और शाम में आने वाले ज़लज़ले के नतीजे में 37,000 से ज्यादा अफराद हलाक और हजारों जख्मी हो चुके हैं। इमारात रिलीफ फील्ड अस्पताल के कमांडर स्टाफ ब्रिगेडियर डॉक्टर अब्दुल्ला अल गैसी के मुताबिक अस्पताल तुर्की की वजारत सेहत और डिजास्टर एंड इमरजेंसी मैनेजमेंट अथॉरिटी AFAD के साथ राब्ते में है। 40,000 मुरब्बा मीटर पर मुहित इस तिब्बी मरकज में मुख्तलिफ शोबों के 15 डॉक्टर और 60 नर्सेस हैं और तकनीकी माउनीन मौजूद हैं। इसमें मुतअद्दिद तशखीसी और इलाज की खिदमात पेश की जा रही हैं। इनमें हंगामी और सर्जिकल ऑपरेशन और इंतहाई निगहदाश्त शामिल हैं। तंत्र मंत्र यंत्र के सम्राट బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ 100% లాభం గ్యారంటీతో పాటు కొన్ని కారణాల వల్ల మా వారి కంపెనీ బంద్ అయింది. పిల్లల స్కూలు, ఇంటి ఖర్చులు ఏం చెయ్యాలో అర్థం కాలేదు. అప్పుడు మేమిద్దరం బాబా ఆజం ఖాన్ బెంగాలీని కలిసాం. తర్వాత కొన్ని రోజులకే మా వారి కంపెనీ తిరిగి ఓపెన్ అయింది. ఇక మా జీవితంలో అన్ని సంతోషాలే. నాకు చాలా కలలున్నాయి, కానీ జేబులో డబ్బులు లేవు. ఇంజనీరింగ్ చదివాను, కానీ జాబ్ లేదు. ఆ సమయంలో నాకేం చేయాలో అర్థం కాలేదు. అప్పుడు నా ఫ్రెండ్ ఒకడు బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ గురించి నాకు చెప్పాడు. ఆయన్ని కలిసిన తర్వాత నేను ఒక కన్స్ట్రక్షన్ కంపెనీలో ఇంజనీర్ అయ్యాను. మేమిద్దరం ఒకరినొకరు ప్రేమించుకున్నాం. కాని మా ఇద్దరి తరపు పెద్దవాళ్లు మా పెళ్లి ఒప్పుకోలేదు. మేము బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ గారిని కలిసాం. ఆ తర్వాత మా పెద్దలు మా పెళ్లి ఒప్పుకున్నారు. ఉద్యోగం, వ్యాపారం, ఇంటి పోరు, ఆర్థిక సమస్యలు, ప్రేమ వివాహం, చేతబడి చేయబడిన వారు, భార్యాభర్తల మధ్య గొడవలు, పెళ్లిలో ఆటంకాలు, సవతిపోరు, శత్రుబాధ, విదేశీయానం, సంతాన ప్రాప్తి, ముట్కార్ని వశీకరణం స్పెషలిస్ట్. నేను చేసిన పనిని ఎవరైనా సవాల్ చేస్తే వారికి నగదు బహుమతి. మా అడ్రస్ బాబా ఆజం ఖాన్ బెంగాలీ, మలక్పేట్, హైదరాబాద్. फोन नंबर 9573048697। अब आपको गुर्दे में और पित्ते में पथरी यानी किडनी स्टोन या गैल ब्लैडर स्टोन होने पर नहीं है घबराने की ज़रूरत। शहर हैदराबाद में सालों से इस इलाज के लिए खानदानी सिलसिले से चला आ रहा है भरोसेमंद नाम RS यूनानी फार्मेसी, जहां पर खास तौर पर पित्ते में मौजूद पथरी और दोबारा पथरी ना होने का किया जाता है मुकम्मल इलाज। आपको इस दर्द से हमेशा के लिए मिल जाएगा छुटकारा। नो साइड इफेक्ट्स, नो ऑपरेशन, तशखीस करते हुए दवाएं की जाती है फराहम। तो देर ना करे, जल्द ही तशरीफ लाए। RS यूनानी फार्मेसी, बहादुरपुरा X रोड, अपोजिट केनारा बैंक, हैदराबाद। मजीद तफसीलात के लिए रब्त करें। जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, डॉक्टर मीर जवाद जार खान, सीनियर एक्सपीरियंस्ड ऑर्थोपेडिक सर्जन, बोन फ्रैक्चर, जॉइंट रिप्लेसमेंट, हिप रिप्लेसमेंट और स्पाइन सर्जरी कामयाबी से अंजाम दे रहे हैं। इसके अलावा न्यूरो सर्जरी, कार्डियोलॉजी, गैनकोलॉजी, डेंटल, जनरल मेडिसिन, डायलिसिस और फिजियोथेरेपी जैसे शोबाजात में इंतहाई कामयाबी के साथ वाजबी फीस में इलाज किया जा रहा है। शेयरिंग और प्राइवेट रूम्स। अस्पताल में 24 घंटे MRI, CT स्कैन, 2D डिजिटल एक्सरे, अल्ट्रासाउंड, ऑपरेशन थिएटर, ICU और लैब की सहूलत दस्तयाब है। आपकी उम्मीदों के ऐन मुताबिक जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, पिलर नंबर 150, अतापुर, हैदराबाद। तंत्र मंत्र यंत्र के सम्राट बाबा रजा खान बंगाली 100% లాభం గ్యారంటీతో పాటు 2 సంవత్సరాల క్రితం మా ఆయన పనిచేసే ఫ్యాక్టరీలో అగ్ని ప్రమాదం జరిగింది. కంపెనీ లాస్ అయింది. నా భర్త డిప్రెషన్లోకి వెళ్లారు. బాబా రజా ఖాన్ బంగాళీ అంతా బాగు చేశారు. ఈ రోజు మా కంపెనీ భారతదేశంలోనే నెంబర్ 1 ఎక్స్పోర్ట్ కంపెనీ అయింది. నేను నిజాయితీగా పనిచేసినందుకు గత 3 సంవత్సరాలుగా ఒకే పోస్ట్ మీద పనిచేశాను. కానీ బాబా రజా ఖాన్ బంగాళీ ఆశీర్వాదంతో వెంటనే ప్రమోషన్ వచ్చింది. ఇప్పుడు నేను జనరల్ మేనేజర్ అయ్యాను.
ఎవరితోనైతే నా ఎఫ్ఐఆర్ ఉందో నేను అతన్నే పెళ్లి చేసుకోవాలనుకున్నాను. కానీ వాళ్ళ ఇంట్లో వాళ్లకు ఇష్టం లేదు. వాళ్ళ అబ్బాయి కూడా వాళ్ళ మాటే వినేవాడు. కానీ బాబా రజాఖాన్ బంగాళీ చమత్కారం చేశారు. అప్పుడు మా పెళ్లికి అందరూ ఒప్పుకున్నారు. ఉద్యోగం, వ్యాపారం, ఇంటిపోరు, ప్రేమ వివాహం, చేతబడి చేయబడిన వారు, భార్యాభర్తల మధ్య గొడవలు, పెళ్లిళ్లలో ఆటంకాలు, సవతిపోరు, ముట్కార్నీ వశీకరణ స్పెషలిస్ట్. నేను చేసిన పనిని ఎవరైనా సవాల్ చేస్తే వారికి నగదు బహుమతి. బాబా రజాఖాన్, दिलसुख नगर, हैदराबाद। माँ फोन नंबर 9866372438। अगर आपने हमारे चैनल को अभी तक सब्सक्राइब नहीं किया है तो यहाँ पर रेड कलर का सब्सक्राइब बटन दिख रहा है, उसे क्लिक करें और हमारे चैनल को सब्सक्राइब कीजिए और साथ ही साथ बेल आइकन को भी क्लिक कीजिए, जिससे आपको ताज़ा अपडेट मिलती रहे।